الكليب ديالي جديد نتا أغنية حب avec une fin tragique. J'ai l'idée tout simplement parce que je me suis inspirée de notre histoire personnelle ou des histoires de bzaf ديال الناس. واش بان ليك؟ ايوا صافي اش غنقول لك؟ حتى انا لا فيريتي جيتي سوربريز فاش الناس قالوا هادشي وما فهمتش علاش. جو بونس جوست كيل نون با كومبري لا استراتيجي ديالي. انا ما حيدتش التصاور، انا جليزي جوست ارشيفي با كو مي فوتو مع راجلي، جي ارشيفي با مال دو فوتو جوست بور فير لا برومو ديال لو تيتر ديالي. جي في با مال دو ستوري كي اكسبليك سكي سباس دون لو كليب. لا بيان سور فيو كو الاغنيه كتبتها على ودو ما يمكنش نديرها مع شي واحد من غيره. Honnêtement, même que je suis en train de me faire des choses, je ne sais pas si je suis en train de tu ne peux pas imaginer le nombre de personnes qui ont le droit. Donc, honnêtement, ça ne m'intéresse pas du tout. Bien sûr, sinon, je ne peux pas dire. Qu'est-ce que tu veux dire? شبع ياق نو با دو تو ما فيهاش. من تواضع علي من تواضع علي الله يرفع. احنا اوني توس باغي. بالعكس انا جي جوست اوتيليزي سا باسكو كيقولوا عليا الناس الوغ ما كيعرفونيش. سي درول. انا الصراحه كنسجل دابا وغتشوفوا من بعد واحد خمسه لي زيبيزود اللي غادي نخرج، مي ما غاديش نشارك فيهم كل شيء. غنشارك فيهم غير لي تخيك لي جوبونس كو لي فان ديالي بغاو يشوفوهم، بحال الموسيقى ديالي، بحال لا في ديالي اكسيتيرا. Toto, c'est un artiste, un rappeur qui je respecte énormément. Alhamdoulilah, après l'ournia, je pense que ce soit Anna ou Lahoua, l'hijab de les fans de l'ournia, je lui souhaite que du bonheur, que du succès. Je pense pas que Bnadem puisse faire des ournia de l'ournia de l'ournia. Le style de l'ournia, certes, c'est un style différent, mais après, il y a un style. Donc. Thank you.